السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. اللهم صل على سيدنا മുഹമ്മദിൻ وعلى آله وصحبه وسلم. പ്രിയമുള്ള സഹോദരങ്ങളെ സഹോദരിമാരെ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ഏവരെയും സ്വീകരിക്കട്ടെ. അല്ലാഹുവിന് ഇഷ്ടപ്പെട്ട സജ്ജനങ്ങളിൽ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കട്ടെ. പ്രിയമുള്ളവരെ, നമ്മുടെ 1000 സ്വലാത്തിന്റെ മജ്ലിസ് ആരംഭിക്കുകയാണ്. എല്ലാ ദിവസവും നിത്യമായി ചൊല്ലിവരുന്ന ആളുകളുണ്ട്. അല്ലാഹു നാം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് കബൂലാക്കട്ടെ. പ്രിയമുള്ളവരെ, ഈ വർഷത്തെ റമളാൻ മാസത്തിലെ ആദ്യ വെള്ളിയാഴ്ച കൂടിയാണ് ഇന്ന്. വെള്ളിയാഴ്ച ആദരവായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾക്ക് സ്വലാത്ത് ചൊല്ലൽ പ്രത്യേകം സുന്നത്തുണ്ട്. അപ്പോൾ ഇത് വെള്ളിയാഴ്ചയാണ്, റമളാനാണ്. നൂറുനാലാ നൂറ്, പ്രകാശത്തിന്റെ മേൽ പ്രകാശം എന്ന് പറഞ്ഞതുപോലെയാണ്. മറ്റു മാസങ്ങളിൽ നാം ചെയ്യുന്ന ഒരു സുന്നത്തിന് റമളാനായി കഴിഞ്ഞാൽ ഫർളിന്റെ കൂലി, ഫർളിന് 70ഉം 700ഉം ഇരട്ടി വരെ കൂലി കിട്ടുന്ന വളരെ പുണ്യമായ മാസം റമളാൻ മാസം അല്ലേ. ആ മാസത്തിൽ ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലിയാൽ കിട്ടുന്ന നേട്ടം മഹാനായ അനസ് ഇബ്നു മാലിക് റളിയല്ലാഹു അൻഹുവിനെ തൊട്ട് ഉദ്ധരിക്കുന്ന ഹദീസാണ്. അവിടുന്ന് പറയുന്നു, ആദരവായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറയുകയാണ്, മൻ സ്വല്ലാ അലയ്യ സ്വലാത്തൻ വാഹിദ, ആരെങ്കിലും എൻ്റെ മേൽ ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലിക്കഴിഞ്ഞാൽ, എൻ്റെ മേൽ ആരെങ്കിലും ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലിക്കഴിഞ്ഞാൽ, സ്വല്ലല്ലാഹു അലൈഹി അശറ സ്വലാത്ത്, അള്ളാഹു അവൻ്റെ മേൽ 10 സ്വലാത്ത് ചെല്ലുന്നതാണ്. എങ്ങനെ? എൻ്റെ മേൽ ഒരാൾ ഒരു സ്വലാത്ത് ചെല്ലിയാൽ അള്ളാഹു അവൻ്റെ മേൽ 10 സ്വലാത്ത് അല്ലേ. അപ്പോൾ 1000 സ്വലാത്ത് നാം ചൊല്ലുമ്പോൾ നമുക്ക് എത്ര? അള്ളാഹുവിൻ്റെ 10000 സ്വലാത്ത് കിട്ടുകയാണ്. അള്ളാഹുവിങ്കിൽ നിന്ന് 10000 നന്മ നമുക്ക് കിട്ടുകയാണ്. മാത്രമല്ല, അങ്ങനെ ഒരു സ്വലാത്ത് എൻ്റെ മേൽ ഒരാൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞാൽ 10 നന്മകൾ അള്ളാഹു അവന് നൽകുന്നതാണ്. വ ഖുത്തത അൻഹു അശ്റു ഖതിആത്ത്, 10 തിന്മകളെ അള്ളാഹു തആല മായ്ച്ചു കളയും അല്ലേ. അപ്പൊ 1000 സ്വലാത്ത് ചെല്ലുമ്പോൾ 10000 തിന്മകൾ അള്ളാഹു പുറത്തു മാപ്പാക്കി തരാണ്. വറുഫിഅത് ലഹു അശ്റു ദറജാത്ത്, ഒരു സ്വലാത്ത് എൻ്റെ മേൽ ചൊല്ലിക്കഴിഞ്ഞാൽ അള്ളാഹു അവൻ്റെ 10 ദറജകൾ ഏറ്റിക്കൊടുക്കും. 10 നന്മ അള്ളാഹു നൽകും, 10 പാപങ്ങൾ പുറത്തരും, 10 ദറജ അള്ളാഹു ഏറ്റിക്കൊടുക്കും ഇല്ലേ. അപ്പൊ 1000 സ്വലാത്ത് ഒരു വിശ്വാസി ചൊല്ലിക്കഴിയുമ്പോൾ 30,000 പുണ്യമാണ് ചുരുങ്ങിയത്. അത് റമളാൻ മാസമാകുമ്പോൾ അതിൻ്റെ ഇരട്ടിയാകും. അള്ളാഹു തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. അള്ളാഹു നാം ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകൾ സ്വീകരിക്കട്ടെ. നമ്മുടെ എല്ലാ പ്രശ്നങ്ങൾക്കും പരിഹാരമാക്കി തരട്ടെ ഈ മജ്ലിസ്. പ്രിയമുള്ളവരെ, എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചെല്ലുക. പരിശുദ്ധമായ റമളാൻ മാസമാണ്, വെള്ളിയാഴ്ച ദിനമാണ്, വളരെ പുണ്യമുള്ള ദിനം കൂടിയാണ്. അള്ളാഹു നമുക്ക് തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على النور وأهله، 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 اللهم صل على النور
وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم
اللهم صل على النور وأهله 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 اللهم صل على النور وأهله
وأهلي اللهم صل على النور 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 وأهلي
وأهلي اللهم صل على النور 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 وأهلي
وأهلي اللهم صل على النور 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 وأهلي
وأهلي اللهم صل على النور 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 وأهلي اللهم صل على النور
وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور
وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور
وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور وأهلي اللهم صل على النور
وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم أنزله المقعد المقرب عندك يوم القيامة اللهم اجعل هذا الشهر الشريف العظيم شاهدا لنا لا شاهدا علينا واجعله حجة لنا لا حجة علينا اللهم اعتق رقابنا ورقاب آبائنا
وأمهاتنا وأساتذتنا من الديون والمظالم والنار. അള്ളാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളെ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അള്ളാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അള്ളാഹുവേ ഞങ്ങൾ ചെയ്ത എല്ലാവിധ ദോഷങ്ങളും വിട്ടുപുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാ. അള്ളാഹുവേ നിന്നിൽ നിന്നുള്ള കാമിലായ മഗ്ഫിറത്ത് മർഹമത്ത് ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ ഞങ്ങൾ ഇന്ന് മൺമറഞ്ഞു പോയവർക്ക് പുറത്തു മാപ്പാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. അവരുടെ ബർസഖി ജീവിതം സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാ. ഖബറിന്റെ എല്ലാവിധ അദാബുകളെ തൊട്ട് അവർക്കും ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവർക്കും മോചനം നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ അവരെയും ഞങ്ങളെയും നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പരിശുദ്ധമായ റമളാൻ മാസത്തിലാണ് ഞങ്ങൾ നിലകൊള്ളുന്നത്. നിന്റെ സച്ചരിതരായ അടിമകളെ സംബന്ധിച്ച് നിന്റെ മുഖറബീങ്ങളായ അംലാക്കിനോട് നീ അഭിമാനം പറയുന്ന നിമിഷമാണ് റബ്ബേ. ആ വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. ഞങ്ങൾ പിടിക്കുന്ന നോമ്പുകൾ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചെയ്യുന്ന എല്ലാവിധ സൽക്കർമ്മങ്ങളും സ്വീകരിക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. എല്ലാവർക്കും റബ്ബേ നീ പുറത്തു മാപ്പാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. എല്ലാവരെയും നീ കബൂലാക്കണേ അല്ലാ. ഏതൊരു ഉദ്ദേശത്തോടു കൂടിയാണോ നീയത്തോടു കൂടിയാണോ മുറാദ് മനസ്സിൽ കണ്ടുകൊണ്ടാണോ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തത് റബ്ബേ എല്ലാവിധ മുറാദുകളും സഫലീകരിച്ച് നൽകണേ അല്ലാ. എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും സഫലീകരിച്ച് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ എല്ലാവിധ പ്രയാസങ്ങളും ദുരിതങ്ങളും മാറ്റി സന്തോഷവും റാഹത്തും നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ കടബാധ്യതയെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് റബ്ബേ. അല്ലാഹുവേ അതിൽ നിന്നെല്ലാം മോചനം നൽകണേ അല്ലാ. കടക്കാരനായി മരിക്കേണ്ടി വരുന്ന ദുരവസ്ഥയെ തൊട്ട് അവരെയും ഞങ്ങളെയും നീ കാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ രോഗികളായ ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് റബ്ബേ. നീ ശിഫാ നൽകണേ അല്ലാ. ആജിലായ കാമിലായ ശിഫാ നൽകണേ അല്ലാ. ശരീരത്തിന്റെ വേദനകൾ പ്രയാസങ്ങൾ അസ്വാസ്ഥ്യങ്ങൾ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാ. കാമിലായ സിഹത്തും ആഫിയത്തും നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ മക്കളില്ലാത്തവർ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തു റബ്ബേ. നീ സ്വാലിഹീങ്ങളായ കൺകുളിർമയുള്ള സന്താനങ്ങളെ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകരിക്കുന്ന മക്കളെ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കി തരണേ അല്ലാ. കൺകുളിർമയുള്ള മക്കളാക്കി തരണേ അല്ലാ. ദുനിയാവിന്റെ എല്ലാവിധ ഫിത്നകളെ തൊട്ടും ഞങ്ങളുടെ മക്കളെ നീക്കാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മക്കൾ അഭിമുഖീകരിക്കുന്ന എക്സാമുകൾ പരീക്ഷകൾ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. ഉന്നത വിജയം നൽകണേ അല്ലാ. അഭിമാനകരമായ വിജയം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ മാരകമായ അസുഖങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ കാക്കണേ അല്ലാ. ശരീരം കീറി മുറിക്കേണ്ടി വരുന്ന അസുഖങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാ. അപകടങ്ങളെ തൊട്ട് കാവല് നൽകണേ അല്ലാ. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങൾക്ക് കാവല് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ ജോലിയില്ലാത്ത ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് റബ്ബേ. നീ അനുയോജ്യമായ ജോലി നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ റാഹത്തുള്ള ജോലി നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ജോലിയിലെ പ്രയാസങ്ങൾ മാറാൻ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട് റബ്ബേ. എല്ലാവിധ പ്രയാസങ്ങളും ദുരിതങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകളും മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാ. സന്തോഷവും റാഹത്തും നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ ഞങ്ങളുടെ ബിസിനസ്സിൽ വ്യവഹാരങ്ങൾ ഞങ്ങൾ ബന്ധപ്പെടുന്ന എല്ലാ മേഖലയിലും എല്ലാവിധ ഖൈറുകളും ബറക്കത്തുകളും നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ സന്തോഷം നൽകണേ അല്ലാ. ഐക്യം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളെ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഈ പരിശുദ്ധമായ മാസം അനുകൂലമാകുന്ന വിഭാഗത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. പടച്ചവനെ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ നിന്നിലേക്ക് ഉയർത്തുന്ന കരങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അന്തസ് സമീഉൽ അലീം
وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم.